اسلام عليڪم. اڄ مان توهان سان وري هڪ دفعو هن ڪپڙي جي ٺهيل چوٽيء مان ڪوئي ڪرافٽ ٺاهڻ جي جيڪو آ وڊيو شيئر ڪيان ٿي. توهان کي ياد هوندو، آپ کو ياد هوگا يي ڪپڙي ڪي بچي هوئي پٽيون مين سي يي چٽيا بنانا مين ني سکائي ٿي. اب يي ايڪ ڪرافٽ ڪي ليي ڊوري جو هي هماري پاس اويليبل هي. تو آج اس مين سي مين بنا رهي هون ايڪ پلانٽ هينگر. ٺيڪ هي مين اس مين جو هي ايڪ گملا هينگ ڪرونگي پودا لگائونگي اس مين تو آپ يي ديکين ڪي سب سي پهلي تو آپ ڪو يي ديکنا هي ڪي آپ ڪو جو هينگر چاهيي جس مين آپ پاٽ لٽڪائين گي تو وو ڪتنا لمبا هونا چاهيي تو مين ني اپني حساب سي يي ايڪ لمبي رسي ڪاٽ لي هي هڪڙي ڊگهي رسي مون هن مان ڪٽي آ. جنهن کي مان ڊبل ڪيو آهي ٺيڪ هي اسان جتي ٽنگينداسين مٿي ان کان ماپ ڪيو توهان کي ڪيترو ڪٿي هڻڻي آهي ۽ ڪيتري هيٺ هڻڻي آهي ٺيڪ آهي ان حساب سان توهان ماپيو هي مٿان ڳنڍيل آهي اوپر سي جڙي هئي هي اس ڪو مين ني ڊبل ڪر ديا هي اور ايسي مجھي تين چاهيي ٺيڪ آهي ههڙا ڊبل مون کي ٽي کپندا ۽ هنن جي سرن تي مون في الحال ننڍيون ڪپڙن جون ڪلپس هڻي ڇڏيون آهن ته جيئن هي کلن نه تو جب تڪ هم اس ڪي فنشنگ ڪرين گي ان ڪي جو هي ڪنارون پي سرون پي هم اس طرح سي ڪلپس لگا لين گي تاڪي يي کلي نهي تو اب پهلي مين اس مين سي تين يي ڪاٽ ليتي هون. هي مان هن مان کڻي ورتيون آهن ٽي يي ديکين يي تين مين ني پيسز اپني حساب سي اپني رڪوائرمينٽ ڪي حساب سي اس مين سي ڪاٽ ليي هين اوپر سي يي جڙي هوئي هين اب سب سي پهلي هم ان ڪو اوپر لٽڪاني ڪي ليي يي هڪ ڪمپليٽ ڪرين گي اسان هي مٿان هن کي جيڪو ٽنگڻ جي لاء جاء ٺاهيون ٿا پهريون ان کي ڪمپليٽ ڪنداسين. اب يي ايڪ پٽي لي هي مين ني ڪپڙي ڪي اور يي هي اس ڪا درميان ٺيڪ آ هي هن جو پورو وچ آ ڊبل جتان هي ڳنڍيل آ ۽ اسان هي پٽي جيڪا هن تي ويڙهيون ٿا اس پي هم يي پٽي اس طرح سي لپيٽ لين گي يي آپ ديک لين اور تاڪي يي ڪور هو جائي بيچ جو هي يي تين الگ هين پٽي لپيٽني سي يي فڪس هو جائي گا. هاڻي ڏسو هتي مون سوئي ڌاڳي سان ٽاڪا هنيا آهن ۽ هن کي مان ائين ويڙهيو آهي جو هي پٽي جيڪا آهي پوري هن جي سينٽر تي هجي. سوئي ڌاڳي سي مين ني ٽانڪي لگا لي اس پي ايڪ سري پي اور دوسرا سرا جو هي ابهي يي يهان پي ختم هوا هي تو اس پي مين ٽانڪي لگائون گي تو اس طرح سي يي دونون طرف سي فڪس هو جائي گا اس ڪو گلو نهين لگاني اس ڪو سي لين اس ڪو ٽانڪا لگا لين ٺيڪ آ. هاڻي هي ڏسو هن تي هي ويڙهجي وئي هن کي ڪنداسين اسان فولڊ اس ڪو فولڊ ڪر لين گي يي هي همارا هينگ ڪرني ڪي ليي هڪ هي ٽنگڻ جي لاء اسان جو هڪ ٺهي ويو آهي هاڻي هن کي هيئن ٻٽو ڪري ۽ اسان هن تي هيء ريڊ پٽي ٿوري ويڙهينداسين ڪنهن به ڪلر جي کڻو ڪسي به ڪلر ڪي پٽي آپ لي سڪتي هين سب سي پهلي تو اس پي اڇي طرح سي اس ڪو سي لين ٽانڪي لگائين گي هم تاڪي يي کلي نهين پھر اسي طرح سي لپيٽين گي جيسي يي هم ني بلو والي جو هي اس پي لپيٽ لي هي. هي ڏسو تقريبن ڏيڍ انچ جو حصو مون ڪور ڪيو آهي تقريبن ڏيڍ انچ کا حصه جو هي يي مين ني ڪور ڪر ديا هي اب اس پي ڀي هم پھر سي ٽانڪي لگا لين گي ٽانڪي لگاني کا مقصد يي هي ڪي يي کلي گي نهين هن تي اسان ٽاڪا ٿا هڻون ۽ ٻي مان توهان کي جيڪو آهي هڪڙي ٽپ ڏيان ته هيء جيڪا شيء اسان ٺاهيون ٿا جڏهن ميري ٿي وڃي ته ان کي لاهي ڌوئي به سگهون ٿا جب يي ميلا هو جائي تو اس ڪو هم اتار ڪي ڌو ڀي سڪتي هين ڪيونڪه يي ڪپڙا هي. اور يي چوٽي بنانا مين سکا چڪي هون اگر پھر ڀي آپ مين سي ڪوئي ديکنا چاھي يا ڪسي ني نھين ديکا تو مين اس ڪا لنڪ جو ھي ڊسڪرپشن باڪس مين the رھي ھون آپ لوگ اس ڪو ديکھ ڪي سيکھ سڪتي ھين اس ڪو مين ني يھان پي تو في الحال سي ليا اب يي ھو گيا ھمارا اوپر ھينگ ڪرني ڪا حصه اب يي جو ھي اس ڪو ھم لين گي اس طرح سي ڪي زياده تر حصه ڇوڙ ڪي اب يي 6 ھماري پاس ڊوريان ھين ٺيڪ هي تو ڪوئي سي ڀي هم دو ڊوريون ڪو يهان سي بهت سارا حصه اس ڪا هم خالي ڇوڙين گي اور ڪسي ڀي دو ڊوريون پي هم يهان پي ايڪ گرا لگا لين گي گرا جيسي هم not لگاتي هين آپ يي ديکين يي تقريبن اتنا حصه مين ڇوڙ رهي هون اس ڪا تقريبن آپ يي سمجھ لين ڪي يي سوا فٽ هي آپ اپني حساب سي ڇوڙ سڪتي هين مين يي صرف آئيڊيا the رهي هون ڪي ڪس طرح سي هم اس مين پاٽ لگا سڪتي هين يي ديکين گرا هم ني لگا لي ميرا ڇوٽا سا جو هي وو گملا هي وو اس مين مين ڊالون گي ايڪ گرا لگا لي يي دو رسيون مين هم ني ايڪ گرا لگائي پھر اس ڪي ساتھ والي الگ سي دو رسيان لين گي اور ان پي اسي فاصلي پي هم ايڪ گرا لگائين گي ٺيڪ آ هي ڏسو اسان هن ٻن رسين کي هيء ڳنڍ ڏني سي پاڻ ۾ ملائي ڪري. ۽ هاڻي ٻن ٻين رسين کي انهي ڊيگهه تي ساڳئي فاصلي تي اسان هن جي ڳنڍ ٻڌنداسين. اهو ياد رکو ته جيڪو آهي انهن جو فرق جيڪو آهي هڪ جيترو هجي انهن ۾ ائين نه ته هڪڙي ڳنڍ مٿي هجي ٻي هيٺ هجي ته هن جو بيلنس نه بيهندو. ٺيڪ آ ته هي هن جي ٻي ڳنڍ ۽ هاڻي باقي بچيون آهن هي ٻه ٻيون رسيون. دو ۾ هم ني لگا لي هي اب يه تيسرا پيئر هي تيسرا جوڙا هي رسيون ڪا. اس ڪو ڀي هم اسي لمبائي پي اسي فاصلي پي اس مين ڀي هم ايڪ گره لگا لينگي. ٺيڪ هي يه ايڪ اتنا خوبصورت ڪلرفل ايڪ حسين پاٽ جو هولڊر جو هي تيار هوگا آپ جب مين اس ڪو لگائون گي تو آپ اس ڪو ديکين گي. اڇا اب يه تينون گره هماري لگ گئي آلموسٽ ديکي ايڪ هي. اڇا هاڻي هڪڙي هڪڙي not اسان هن کي ڏني آ هاڻي اسان ائين ڪنداسين جو هڪ رسي هن مان کڻنداسين هڪ رسي هن مان کڻنداسين اب يه هم اس طرح سي اس ڪو not لگائين گي ڪي ايڪ رسي هم اس پيئر مين سي ايڪ رسي لين گي دوسري مين سي ايڪ رسي لين گي اور اس ڪو هم يهان پي ايڪ گره لگا لين گي بهت ٿوڙا سا فاصله ڇوڙ ڪي تين چار انچ ڇوڙ ڪي هم يهان پي اس ڪو گره لگائين گي. هن کي اسان ڳنڍ ڏينداسين هاڻي هڪڙو اسان هن پير مان رسي کنئي آهي هڪڙي رسي هن مان ته هڪڙي هڪڙي ڳنڍ هنن کي اسان ٻي به ڏينداسين. هاڻي ڏسو هڪڙي هڪڙي ڳنڍ مٿي هئي ايڪ ايڪ گرا هم ني پهلي لگائي ٿي ڦر ان سب مين سي هم ني هر پير مين سي ايڪ ايڪ رسي لي ڪي اس ڪو آپس مين جوڙ ديا هي اب اس ڪي هم ڪرين گي فنشنگ. هاڻي هي سڄو مان ٺاهي ورتو آهي. یہ ديکھ لين آپ نيچي سي اس ڪي یہ شڪل هي. اس ريڊ ڪو مين ني يهان سي ڀي ٽانڪي لگايا يهان سي ڀي. اب هم ڪرين گي اس ڪو نيچي سي ڊيڪوريٽ. پهلي تو ان سب سرون ڪو هم کول ليتي هين ان ڪي جو هين ڪلپس نڪال ليتي هين اور ميري پاس ڪجھ گھنگھرو هين یہ ديکين اس ڪو مين کول رهي هون. یہ آرام سي مارڪيٽ مين مل جاتي هين ڪلرفل. شور ڪرني والي تو ان مين سي تين تين گهنگهرو مين هر سري پي ٽانڪي ڪي ساٿ لگا لونگي. ٽي ٽي گهنگهرو مان هن هر سري تي ان جي ٽاڪن سان گڏ هڻندس. هي ڏسو هن ۾ ٽي گهنگهرو مون هنيا آهن. تين گهنگهرو مين ني لگا the هين. اسي طرح سي اڇا اس طرح لگاني ڪي يه تينون جو پيس هين چوٽي ڪي ڪپڙي ڪي جو تين پٽيان هين وو ڀي اس مين اڇي طرح سي مضبوط هو جائين کلين نهين چوٽيا ڪو کلنا نهين چاهيي ٺيڪ آ ته هن کي اسان ائين هڻنداسين جو هي ٽي جيڪي ڪپڙي جا پيسز آهن اهي به هڪ ٻئي ۾ سبجي وڃن کلن به نه ۽ اسان جا گهنگهرو به ان ۾ ٽانڪجي وڃن. اب يه ميرا هينگر جو هي تيار هي پاٽ ڊالني ڪي ليي ميري پاس يه پلاسٽڪ ڪا گملا هي اس مين مين يه لگائون گي اور يه ياد رکين ڪي جب ڀي آپ لٽڪاني ڪي ليي ڪوئي ڀي جو هي پودا لگائين تو پلاسٽڪ ڪي گملي مين لگائين ڪيونڪه مٽي ڪي گملي جو هي وو خود ويسي هي ڀاري هوتي هين اوپر سي ڦر ان مين مٽي ڪا اور پودي ڪا ڀي وزن هوتا هي تو وو ٿوڙا مشڪل هو جاتا هي هاڻ هي تيستائين ڪونه بيهندي هن ۾ جيستائين مان پلانٽ نه هڻندم يه اس طرح سي مجهي لٽڪانا هي اس ڪو يه ابهي آپ ڪو مين لٽڪا ڪي دکاتي هون. مان پنهنجي اڱڻ ۾ هن کي هنيو آ مين ني اپني صحن ۾ اس ڪو لگا ليا هي يهان پي آپ يه ديکين ڪي خوبصورت لگ رها هي يا نهين توهان ڏسو ته هي ڪيئن پيو لڳي ۽ هي ڏوريون جيڪي آهن آهستي آهستي بار سان جيڪي آهن ٿوريون ڇڪجي اينديون ڊگهيون ٿي وينديون يه لمبي هو جائين گي آهسته آهسته ڪيونڪه وزن اس ۾ آپ ني ديکا ڪي پهلي اس ۾ گملا جو ٿا وو ڦسل رها ٿا ٽڪ نهين رها ٿا ليڪن اب اس ۾ جو پلانٽ ڪا مٽي ڪا بوجھ آ گيا هي اس سي وو فڪس هو گيا هي. مون کي اميد آهي ته منهنجو هن ڪپڙي جي چوٽيء جو هي اڄ جو ڪرافٽ هي اڄ جي وڊيو توهان کي پسند آئي هوندي ۽ جيڪڏهن پسند آئي هجي ته وڊيو لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو ۽ اهڙيون مزي مزي جون شيون ٺاهيو پنهنجي گهر کي سجائڻ جي لاء. توهان وٽ جيڪڏهن گهنگهرو نه هجن ته موتي به هڻي سگهو ٿا. موتي به نه هجن اگر ته پوء توهان هنن کي خالي ٽاڪا هڻي بند ڪري ڇڏيو ته جيئن اهي چوٽيون کلن نه. ٺيڪ هي اگر گهنگهرو نه هو تو موتي لگا دين موتي نه هو تو ان ڪو خالي ٽانڪي هي لگا دين تاڪه اهي کلي نه. الله توهان کي خوش رکي. هميشه چوندي آهيان پنهنجي ٻولي سان پيار ڪيو. پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو ۽ شين جو به قدر ڪيو. مٽيريل به ضايع نه ڪيو. خوش هجو آباد هجو. وري انشاء الله اسان پنهنجي ڪنهن اهڙي ڪم جي وڊيو سان ڪنهن سٺي وڊيو سان ملنداسي تيستائين اجازت ڏيو الله واهي.